روان تا سلامنا دا وخوم او باقوز کی دے یتیمانانو مرکز کی پتو سلام للتارا کی موجود ما آنکاری سے پروزر دا انجینئر میں کمپیوٹر او دلتا جگندر ما شاء اللہ دنوی ورو رو چی اگر دا اگر قربانی پر دلتا دا ایما شمانو دا پارا جدید تعلیم دا پارا کمپیوٹر لے تو دلتا دا پتیشن جی انشاءاللہ تعالیٰ نبی دیر زر اتتادا او دینا با کمیشنر مردان دا ویدن میں ڈی سی سے او ڈی پیو سے دا ٹول پر آزی دکا چی انتائی او دیر بڑھ کمانا شو دنیای تعلیم سارا سارا چی کم دینا دا کمپیوٹر او یا جدید تعلیم چی کم دینا دا دیر ضروری لیتی یا دی مانا تا زکا دیکھو بیا باہر دی ندارا دو ای دی چی سورا کمپیوٹری دی او تا سورا سسم ہوئی دلتا کی منسرا تیرا کمپیوٹری دی تیرا سسٹم دی کور آئی فائیو سکس جنریشن دی او من با دی ما شمانا تا دا بیسک نوالی دا ہائی ٹکنالوجیز پوری پورا دا کمپیوٹر تعلیم ورکاو تا سو پخبل سکری دی ما اخبال بی ایس کمپیوٹر سائنس کڑے دے دے ابتباد یونیورسٹی نا حجی با 2021 کی حجی راغین شاہ بیا چکم دے زفو مختلف کاریوجیوں کی ما دا کمپیوٹر سبجیکٹ پڑھاو کڑے دے حجی او اس دل تا کی ہم دے سنگ چی پا نورو کاریوجیوں کی با ادارو کی منوینو چی الکان رست رضا مخکی کی گی کمپیوٹر سسٹمز دا کئی او حغای او ترکی طرف تروان دی نو منگا وو چی سنگا نور خلق زی دا سی هم دے دارا کی چکم یتیمانان دی حغای سافٹ سکلز دا کی چی سافٹ سکلز دا کی دا حغای بل طرف تبیا اور رجحان نشتا بس صرف حغای بخبل کار کئی دا سافٹ سکل چی حغای واخلی کہ آئی آئی طرف تا گئی زی کہ ویب ڈیولپمنٹ تزی کہ ویب ڈیزائننگ تزی کہ گرافک ڈیزائننگ تزی چی ہر طرف تزی ہا اسکل و منگ آگئی تورکو چی پا مخ باندی پا خپل جون کے کامیابی ہاں گائی زی دا رہتا ہوئے تاسو نیما شمان کی سٹھے نے تاسو تخکاری کی چی دیکھ بتائی ازدک بھی آو جشتا پا کدا سے ما شمان چی منگ خدای چی ذہن کی او دا تصویرو چی یرا دا یتیمانان دی او دای پا معاشرہ کی مخ کے نپاتی دای با پا حس نپوئی گی سسٹم آن کول بنو ارزی خوبازی پا کی ما شمان دا سی دی چی اغای دا ورڈ یو بیسک سیز دی ایم ایس آفیس چی کم دی بازی ما شمان دی چی اغای وی چی یرا مون دا سیز لگ لگ چرتلی دل دی او دے مون دا کول وارد انو بازی ما شمان پا کی اغی طرف تزی بازی داوی چی یرا دا پوسٹر سنگ جوڑی کی دے تا گرافکس ڈیزائن ہے حجی بازی وہی رمون ویڈیو گانی بھی نو حقی کے دا چھے کم دے دا لی کر ایڈیٹنگ دا ایڈیٹنگ دا نو دیر ما شمان پا کدا ہوئی چھے منگا دا دو سیز از دا کو یا پوسٹر جوڑو شو یا چھے کم دے لکا گرافکس ڈیزائننگ شو یا ویڈیو ایڈیٹنگ شو کم چھے نن سبا پا مارکیٹ کے ہائی ڈیمانڈ دے